جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ، تے تساں تکنے پیو اپنا علاقائی چینل، اپنا سمالا ٹی وی۔ جی ناظرین، اج اساں اپنے علاقے اندر موجود ہاں اور کافی دن ہوئی گئے اساں کوئی ویڈیو اپلوڈ نہ کر سکے، کچھ مسائل نی وجہ تھی اساں ویڈیو نہ بنائی سکے۔ تے اج اساں کی تھوڑا جہا موقع ملیا تے اساں سوچیا کہ نا اپنے بھیناں بھراواں کی کچھ دسیا جائے، ٹھیک ہے۔ جتنے بھی ساڑے بھیناں بھرا چینل پر نویں آئے تے تساں ویڈیو کی لائک، سبسکرائب، شیئر لازمی کریا۔ تے جلنے آں تے شروع کرنے آں اج نی ویڈیو۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ۔ لو ہوئی گئی ہے تے سامنے تساں تکنے پے ہوسو تے اگے ککڑ بھی چرنے پے، ٹھیک ہے۔ کچھ آخنے لوگ چگنے، اساں آخنے آں چرنے۔ تے ساڑے خاص کری ضلع کوٹلی نے اندر اس وقت کافی حاجیاں ایک فلو سمجھو آیا ہوا، جس کی کرونا نی شکل بھی اساں آخی سکنے آں، جس نے نال گلا پکڑن ہونا آ، تے نال اے تساں کی بخار ہوئی جانا، تے کھانسی، تے یعنی ہر لحاظ نال تساں واسطے مثلاً کافی مصیبت نا سامنا تساں کی کرنا پینا، ٹھیک ہے۔ اس وقت ساڑے ضلع کوٹلی نے اندر بچہ بچہ، بڈھا بڈھا، جوان جوان، یعنی مرد عورتاں سب جڑے او اس بیماری نے وچ مبتلا ہے، یعنی ہر تریا بندہ اس نے بیماری نی پکڑ وچ آیا ہوا۔ تاں باقی تساں تکی سکنے ہو، کس آیا تے کافی پانی ہن صاف ہویا آ، ٹھیک ہے۔ اس وقت لو ہوئی گئی ہے، تے اے جانے وچ تساں تکی سکنے ہو کوئی پالک جی ہے، اس کی پتہ نہیں کیا آخنے، تے سریاں جڑی ہے او وی تساں کی دسنی پی ہوسی، کافی عروج پر ہے، ٹھیک ہے۔ ہر طرف موسم کافی پیارا۔ تے کل ساڑی بکری وی سوئی ہوئی ہے، ترے بچے دتے اس۔ تے اے سامنے تساں تکی سکنے ہو دانے، میں دانے بھنی تے جولے، تے دانے بھنے ہوئے وی میں تھوڑے گھٹ ہے، کیونکہ جے آنے زیادہ بھنی تے تساں دیسو دانے، تے بکری کی او مندے لگنے، تے بکری دودھ سکائی جانی۔ اس مارے دانے تھوڑے جے گھٹ بھنی تے بکری کی دینے پینے۔ تے اگے سامنے تساں کی ساڑا شیڈ نظر آیا ہوسی۔ تے کافی دن ہوئی گئے اساں ویڈیو نہ بنائی سکے، کیونکہ اساں کوئی تھوڑا جہا بزی سے ہاں، ٹھیک ہے۔ تے باقی علاقے نے منظر وی تساں تکی سکنے ہو، ماشاءاللہ بڑے پیارے۔ تے اساں جڑا کیارا بنایا سا، اے وی تقریباً ہن ڈیڈ ہوئی گیا، ٹھیک ہے۔ تے اپر جلنے آں، سب تو پہلے تکنے آں پانی، کہ پانی اساں اتھے ٹینکی ہے، تے اس کی اساں مزید تھوڑا جہا سیٹ کرنے نی کوشش کیتی سی، تاکہ اساں شیڈا نی طرف پانی کھڑاں، ٹھیک ہے۔ تے تکنے آں کہ پانی کتھا جیاں پہنچا، کیونکہ اگے ڈک لایا سا، تے ڈک کامیاب ہویا یا مثلاً خراب ہویا۔ اپر تساں تکنے سو ٹینکی تساں نظر اچھنی پی ہوسی، اس جانب تساں تکو بکری کھانی ری لنگ شنگ تے کھلیاری وی سی، ٹھیک ہے۔ ہن اساں جلنے آں اپر، اے تساں تکو لگنا تاں اس طرح کہ جس طرح پائپ کامیاب نہیں ہوئی سکی، ٹھیک ہے۔ ہن اساں اس ٹینکی کول آئی گئے آں، اے سامنے تساں تکنے سو کوئی کندھ جی اساں ماری ہے، لیکن کامیاب نہ ہوئی سکی اساں۔ اے تکنے ہو۔ اور نیچے تساں تکو تساں کی ایک سپ وی نظر آیا ہوسی، جڑا کہ پانی گرم انجوائے کرنا پیا۔ اے سامنے تساں تکو، میں اس نے بالکل قریب آئی گیا، لیکن سپ آرام نے نال پیپے کول کھلتا ہوا، کیونکہ سردی ہے تے او پانی ہے گرم وچ پھرنا آ، تے او وی انجوائے کرنا پیا۔ باقی اس جانب تکی سکنے شیڈ تساں کی نظر اچھنا پیا ہوسی، تے سپ تساں تکی سکنے ہو بالکل کوئی نہیں نسنا پیا۔ تے اس جانب ایک بار پھر سپے نا نظارہ تساں کری سکنے ہو، کہڑے طریقے نال سپ اتھے آرام نال پانیاں وچ بیٹھا ہوا، ٹھیک ہے۔ اے تھوڑا کوئی نسو بھجو نا، اساں آئی گئے آں تے تساں کی ساڑا ڈر خوف ہے کوئی نہیں۔ تے اس جانب تساں تکو پانی لیک ہونا پیا، ٹھیک ہے۔ اے سامنے تساں تکی سکنے ہو سو۔ تے اتھوں اساں پیپ لائی، تے اس جانب شیڈا نی جانب اساں پانی کھڑنا چاہنے سیاں ٹینکی پر۔ تے ٹینکی پر بس پھر اساں کوئی مالاں مویشیاں واسطے پانی رکھنا چاہنے سیاں۔ لیکن اتھے اساں آئے آں تاں تکو سپ جانے نا ناں ہی نہیں گھننا۔ دانے وی ماڑے ہتھے چ اے۔ سپے کی کوئی ڈر خوف ہی کوئی نہیں، اے تکو جی وہ مارنا ہو تکو۔ لگے جاؤ نا، کیا گل ہے؟ اے سامنے سپ تساں تکو، بالکل اس کی کوئی خوف نہیں، کوئی ککھ نہیں۔ جلو ٹھی، جلو ٹھی، تکو جی وہ کس طرح مارنا ہے۔ دسنا پیا اسی، ٹھیک ہے۔ ٹینکی ایک بار پھر لیک کری گئی ہے۔ تے یعنی اس کی فیر اساں کی درست کرنا پیسی۔ ٹھیک ہے، ہن جلنے آں اندر تے بکری تساں کی دسالساں تے نال اس نے بچے وی دسالساں۔ سامنے تساں تکو شاید تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ تے نال ہور وی جیڑا ویو والا کہ نا، او وی تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ تے تقریباً 10 دن ہوئی گئے، کافی اساں بزی سیاں، صحت وی کافی خراب سی۔ ٹھیک ہے، تے کوئی امن امان صحیح نہیں سا، یعنی امن خراب سا، جس نی وجہ تھی اساں کوئی ویڈیو نہ بنائی سکے۔ تے تکنے سو کہ بکری مکی تکی گئی ہے۔ ہن اساں اس کی کھوالساں دانے، تے دانے باہر ہی کھوالنے پیسن، کیونکہ اندر نظام ٹھیک نہیں ہے۔ ہن کھولنے آں تالا، تے تالا وی تکیا کسے کھلنا، تکیا نے آٹومیٹک تالا۔ آ، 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 آ۔ آئی جو، آ، آئی جو۔ تکو تساں ماؤ نی ممتا کہ جوں اساں آئے ہاں، تے پچھے جیڑے بچے بولے، تے بکری کی واپس جانا پئی گیا۔ آئی جو، دانے آندے تساں واسطے۔ آئی جو، دانے آندے تساں واسطے۔ ہے، اچھو، آ۔ آ۔ آ دانے آندے تہاڑے واسطے۔ آئی جا۔ آ۔ آ۔ آ دانے آندے۔ تے ہن اس کی کھوالنے آں دانے، کیونکہ اندر کچا ہونا آ۔ تے دانے کھانے نال چلو تھوڑا جہا ایاں مالے کی افاقہ ہوئی جانا۔ چلو کھاؤ دانے، کھاؤ دانے۔ اے سامنے تساں تکنے ہوسو، بکری دانے کھانی پئی ہے۔ بکری لگاتار دانے کھانی پئی ہے۔ کھاؤ، کھاؤ دانے۔ ٹھیک ہے، تو بکری کافی بھکھی ہوئی ہے، کیونکہ رات پوری فیر اس کی اساں بغیر لنگے تھوئے رکھیا۔ اے بائی سی لنگ، لیکن اے گل ہے کہ نہیرا سا، جس نی وجہ سے بکری کھائی نہیں سکی۔ تھوڑی دیر جیاں اساں دسنے آں تساں کی بکری نے بچے، ٹھیک ہے، بلکہ میں گھنی اچھنا، اے کھے دانے تے میں بچے باہر گھنی اچھنا، ٹھیک ہے۔ ہن جلنے آں اندر، بچیاں کی باہر کڈنے نی کوشش کرنے آں، لیکن سیت کافی ہے، ٹھیک ہے۔ سیت ہونے نی وجہ سے میں کافی ڈرنا وی ہاں۔ ٹھیک ہے، اے تکنے ہو کسے اساں ٹکرا پلیٹیا ہوا، اوپر چادر سٹی، تے بچے لاک کیتے ہوئے۔ ٹھیک ہے، اے سامنے تساں تکنے سو بچے۔ ٹھیک ہے، ہن بچیاں کی اساں بلیں بلیں باہر جولنے آں۔ پہلے ایک بچہ جولیے، اے تکنے ہو لنگ وی پئی ہوئی ہے، تے بکری کھانی ہے دانے۔ ہن انہاں کی باہر کڈساں تاں جے دھپ تھوڑی تھوڑی انہاں کی لگے۔ تے بچے تساں کی نظر آئے ہوسن۔ کالا بچہ کافی کمزور آ، لیکن تساں تکی سکنے ہو، اے سامنے تساں تکی سکنے ہو بکری نے ترے بچے۔ باقی ہن اساں بچے باہر کڈے تاں بچے کافی دھپے چ انجوائے کرنے پے، ٹھیک ہے۔ اوپر سامنے تساں کی کچھ گائیاں وی نظر اچھنیاں پئیاں۔ کس طرح تساں اس کی بچایا؟ بس جی، زبردستی دودھ پلایا سا، اس نے دودھ نہیں نا پیتا۔ اچھا۔ ہاں، پلا ہی ہے۔ اچھا۔ اور تکو کہ اجے وی اس نی حالت تھوڑی خطرناک ہے، لیکن اج اس کی اساں ٹیمے نال اندر روکساں۔ تے گل تساں نی بالکل ٹھیک سی کہ انہاں کی ٹکرے نے اوپر چادر ماری، ہیٹھ گھاہ سٹی، تے یس کرنا پینا، روکنا پینا۔ ٹھیک ہے، تے کدھر تیاری سی ہن؟ ادھر ہی آئی سی ہو؟ اچھا، اچھا۔ ہالا، ہالا۔ تے بڑی مہربانی تساں نی، بڑا شکریہ۔ کل تساں ساڑا بڑا جڑا نا، کل ساڑے نال تساں بڑا تعاون کیتا آ۔ تے ہن اساں بکری تے بچے باساں ریڑھی چ، تے انہیں گھنی جاساں گھر، تے اتھا کول کل تکنے رہساں، کیونکہ دیہاڑی ہوئی سکنا اساں ادھر نہ اچھاں تے ادھر گدڑ بلے انہیں کی کھائی سکنے۔ کیا آخنے ہو؟ ہاں، تے ریڑھی کڈی آنو کاج صاحب اندروں۔ تے انہیں گھنی جلاں گھر، تے اتھا جلی تے انہاں کی کول اتھا لنگ وی ہے، تے لنگ وی کھاسی بکری، چلو اس کی تھوڑا آسرا ہوئی جاسی۔ تے گھر اساں نا تھوڑا جہا دور آ، اس مارے ترے چائی نہیں، تے ترے اساں چائی تے کھڑی نہ سکنے، تے اس مارے ریڑھی بائی کندے، تے گھنی جلاں گھر تے اتھا اساں رکھساں۔